أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك. ألم نشرح لك صدرك. حلق सीधा होगी। ألم نشرح لك صدرك. ألم نشرح لك صدرك. नशरह लक सदरक। نشرح لك صدرك. अब सीधा नहीं हो रही, आगे चलते हैं। ववदअना अन्क विज़रक। ووضعنا عنك وزرك. ववदअना अन्क विज़रक ووضعنا عنك وزرك. الذي أنقض ظهرك. الذي أنقض ظهرك. الذين नहीं है, الذي أنقض ظهرك. الذي أنقض ظهرك. ورفعنا لك ذكرك. ورفعنا لك ذكرك. لك ذكرك فإن مع العسر يسرا. فإن مع العسر يسرا. فإن مع العسر يسرا. فإن مع العسر يسرا. إن مع العسر يسرا. إن مع العسر يسرا. إن مع العسر يسرا. إن مع العسر يسرا. राह ये गलत है, यहाँ पर हा नहीं, सिर्फ रा खींचना है, राह नहीं करना है। हाँ, युसरा يسرا. दो ज़बान एक ज़बर पढ़नी। फ़इज़ा फ़रग़्त फ़ंصब। فإذا فرغت فانصب. فانصب فإذا فرغت فانصب. فإذا فرغت فانصب. وإلى ربك فارغب. وإلى ربك فارغب. وإلى ربك فارغب. وإلى ربك فارغب. صدق الله العظيم. صدق